آ منهنجو. چورڙي ڀڄي ويو، ايڏي ڪا اسپيڊ هيس. هاڻي وڃان دڪان ته سنڀاريان، پر آئي موٽر سائيڪل ڪوئي نه ڪاهي وڃي، مارو سامان پيو آ، روزي نه ٿا ڪرڻ ڏين موڳي کي. اڙي گنجا هڪ ڪلاڪ ٿي ويو آ تون ڪاڏي گهمندو پيو آهين، گاڏي کلي پئي آ، جلدي ڪر هن کي پنچر هڻ. يار ڳالهه دراصل اها آهي ته مان پريشان آهيان، ٽينشن ۾ آهيان وڏي ۾. وري ڪهڙي موت ٿي، انهن ڳالهين کي ڇڏ، مان کي تڪڙ آ، هوڏي وڃڻو آ شادي جي دعوت آ، ٽائر فٽ ڪر جلدي ڪر. تنهنجو اڳيون پورو ٽائر چوري ٿي ويو. ٽائر چوري ٿي ويو، گنجا چنپا نه هڻ، ڪالهه مان نئون ٽائر وجهايو آ، رم به نوين وٺي آيو آهيان، مان چوين ٿو 10 منٽن ۾ اگر مانجي گاڏي تيار نه ٿي نه ٿاڻي تي ڍڪائيندومانء وڃي. يار هاڻي ڪيئن ڪران، منهنجي ڳالهه تي يقين ڪر، مان جيئن ٽائر ٻاهر ڪڍيم، ڪوئي ٻلو الائي ڪهڙو همراهه آيو، اسپيڊ ڏئي ڀڄي ويو کڻي ڪري. توکون وڏو ڪوئي ٻلو آهي، ٻلو اسپيڊ ڏئي کڻي ڀڄي ويو، اهي بهانا مانجي اڳيون نه هلندئي. ويستا، گاڏي تيار ڪر. الائي ڪهڙا ماڻهو چور اچي ويا آهن، منهنجي روزي به نٿا ڪرائڻ ڏين، گهر ڏي ويندو آهيان، زال کلا هڻندي آ، روزي هاڻي ڪيئن ڪران، هن جو ٽائر ته هاڻي نئون وٺڻو پوندو، وٺان ڪا دڪان تي ڏسان ٽائر مان. وڏو ڏکيو ڪاروبار آ پنچرن وارو به، هاڻي مون کي دامان ڪري پيو ته ٽائر وجهي رکجانء، مان ايندم ڏهن منٽن ۾. وڏو معتبر آيو. مان ٽائر فٽ ڪونه ڪندوسانس. وڃي موڪل ٿس جنهن کي چوي. ڏينهن جو به مان آرام نه ڪيان، رات جو به مان جاڳان. اها هاڻي روزي آ. ٻار بک تي آهن، مان هاڻي آرام ٿو ڪيان. بارش ڙي بارش، بارش مينهن. بارش بارش مينهن گنجا بڻيا هتي ستو پيو آهين هوڏي گاڏي کلي پئي آ توکي چيم مان کي تڪڙ آ. تڪڙ آ وڏو معتبر آيو آن هاڻي مان پنڌ ڪري ويو آهيان ايڏي گرمي ۾ تو جي لاء ٽائر وٺي آيو آهيان آ تون چور آن چور ان سان مليل آن. اڙي مان ڪيئن چور آن بيستا مانجي گاڏي تو وٽ کلي پئي آ تنهنجي دڪان تون ٽائر چوري ٿي وئي مانجو ڇا واسطو انهي سان. تنهنجو ڇا واسطو وڏو سياڻو بڻندو آن مان ٽائر جيئن وٺڻ ويم نه ڏٺم دڪان تي. 1500 ڏيندومانء وڃ جا. 1500؟ 1500 ڏيندو. ڀلا هي ڇا جتي ڪوئي چمپل ڪونهي؟ ٽائر آ ريم سميت ڪل 3500 ۾ توکي ريم ڏئي آسي ٽائر سان گڏ وري اڄ 1500 ڇو؟ اڙي نڀاڳا جهاز ريٽ لهي ويو آهي ڏسين ٿو ٽئي گدام فل پيا آهن ٻه گدام هو ئي فل آهن. اهي اسان جي ڪٻاڙ سان توهان گدام ڀريا آهن اسان کي ته ريٽ ڏيو نه يار هاڻي 3000 ڏي بسم الله. 4000 جو ٽائر آ 4000 جو ريم سوڌو. بابا ڪجهه به نه ڏيندو 1500 ڏيندومانء وارو کائي ٺيڪ آ نه ته هليا وڃو. ريٽ لهي ويو آ ڏيان 1500. يار 2000 ڏي هزار هزار ته اچي ڀلا. ها اهو چور ڪٻاڙ واري دڪان تي بيٺو آ ۽ ٻيو ته موٽر سائيڪل وارو مالڪ آ لڳي ٿو ته اهي ٻئي پاڻ ۾ مليل آهن. 2000 لهي ڪونه ٿو نڀاڳا جهاز پر 2000 ڏيائين ٿو مانجو پراڻو گراهڪ آندو ايندڙ آ مان ڏي. ٻيو به شڪار اسان هي ڀڄ هاڻي ڪوئي ڏسي نه وٺي ڀڄو. ها هاڻي. مان کون غلطي ٿي وئي بس مان هلان ٿو پنهنجي گاڏي ڪاهي. ائين ڪيئن هلين ٿو تون گاڏي ڪاهي؟ هتي خرچا ٿيا آهن وڏا، مانجي جتي گسي وئي آ، ڌپ تي مان رليو آهيان، پورا 7000 روپيا ڏي. 7000 ته مان وٽ ڪونهن، مان غريب ماڻهو آهيان دراصل، مان کي وڃڻ ڏي، معافي ڏي، معافي. معافي ڪيئن ڏيانء؟ غلطي ٿي وئي، مان کي معافي ڏي، مان وڃان ٿو گهر. غلطي ائين ڪيئن ٿي وئي؟ تون مان کي ڦرڻ آئين. ٽائر جي بهاني تون چيس مان پنچر ڪڍايان، ڪنهن مهل چئين ٿو ته ٽائر وجهايان، تون چوري ڪرين ٿو. مان غريب ماڻهو آهيان، جهاز فقير نالو آهي مانجو، مان کي وڃڻ ڏي. ائين ڪيئن وڃڻ ڏيان، مان پوليس ڏي فون ٿو ڪيان ئي نه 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 پوليس ڏي ڪال نه ڪر، مان بس گاڏي پنهنجي ڪاٿي ويندو آهيان ائين ئي، معافي ڏي. گاڏي تون ڪاهي وڃ، جيب ۾ ڇا ڇا پيو ٿي. هي ٻٽو به آهي نه، موبائلڙي به هوندئي. هي موبائل. هي پرايو آ. پرايو آ، هاڻي منهنجو آ. نڪر دفعا ٿي پنهنجي گاڏي ڪاهي. نڪر هتان مان چوان ٿو نڪر.